ገጽ መሬት ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ካብ በረኽቲ እምባታት ጀሚሩ ናብ ለጥላጥ ጎላጉል ይዝወርድ እቶም ሓድሕድ ዝተኣሳሰሩን ግሩማትን እምባታት ነቲ ከባቢ ፍሉይ መልክዕን ትርኢትን ይህብዎ እግሪ ዓበይቲ እምባታት እውን ጸበብትን ተመላላእትን መስመራት ይርከቡ ካብ ሰሜናዊ ምብራቕ ከበሳ ዝወርድ ውሕጅ ነቲ ከባቢ ወናኒ ሰፊሕ ማይ ክዖ ክውንን የብቅዖ ንመሬት ሕርሻ ዝኸውን ሰፋሕቲ ጎላጉል ኣሎ ሳን እኹልን ብቁዕን ምንጭ ማይ ንዘመናት ብድንግሉ ጸኒሑ ወይ እውን በቲ ከልምዖ ዝኽእል ዓቕሚ ኣብ መዓላ ይጸንሐን ምኽንያቱ ብድሆታት ማይ ካብ ቀንዲ መሓነቆ ሕርሻዊ ልምዓት ስለ ዝኾነ ሕፅረት ማይ ስትዮ ናይቲ ከባቢ እውን ክሳብ ወደባዊት ከተማ ምጽዋዕ እዩ ዝበጽሕ ወደባዊት ከተማ ምጽዋዕ ምስ ኩሉ ክህልዋ ዝኽእል ናይ ባሕሪ ኣገልግሎት ናይ ማይ ሕቶ ክምለስ ናይ ግድን እዩ ካብኡ ዝሓለፈ እውን ንልምዓት ኣግሮ ኢንዱስትሪን ናጻ ዞባ ገባግን ባሕርን እኹል ቀረብ ማይ ናይ ቀዳምነት ቦታ እዩ ዝሓትት ብሓፈሻ ተደላይነት ማይ ኣብ ምብራቓዊ ዞባ ልምዓት ኪንዮዚ ዝተጠቕሰ ነጥብታት ዕላማ እዩ ዝኸይድ ስለ ዝኾነ ከዓ እዩ መንግስቲ ካብ ህንፀት ደርማስ ዲጋ ጋሕተላይ ኣዝዩ ዓብዪ ወፍርን ሓያል ስራሕን ዘካየደ እዚ መደብ እዚ ንድሕሪ ባይታ ዲጋ ጋሕተላይ ንምስርሑ ዝተኻየደ መጽናዕቲ ቅየሳ መስርሕ ህንፀት ኣእምሮኣዊ ጉልበታውን ንዋታውን ወፍርታት ከምኡውን ፍሪኡን ናይ መጻኢ መደባቱን ክድህስስ እዩ ጋሕተላይ ክልተ ክረምቲ እዩ ዘለዋ ሓንቲ ካብ 17 ምምሕዳር ከባቢታት ንኡስ ዞባ ጊንዳዕ ከኣ እያ ብደንጎሎን ዓዲ ሹማን ትዋሰን ብዝሒ ህዝባ 3,000 ይበጽሕ ተቐማጥዋ ልዕሊ 80 ሚእታዊት ብማሕረስ ዝተረፉ ከዓ ብመጓሰን ንግድን ይመሓደሩ ዕፉንን ማሸላን ካብ ዘራእቲ ኣራንሽን ብርጭቕን ካብ ፍረታት ብሰፊሑ ይለምዓላ 1986 ብውሕድ ቁጽሪ ዝኸተመ ማእከላይ ቦታኣ ቀረባ መሰረታዊ ማሕበራዊ ኣገልግሎት ይረክብ ሓንቲ ካብ ቀዳሞት ናይ ሰፍነግ ህንጻታት ዝተሰርሓላን ማእከላይን ዘመናውን ዕዳጋ እትውንን ሓውሲ ከተማ ተቐይራ ትርከብ ካብ ቅድመ ትምህርቲ ክሳብ ካልኣይ ደረጃ ቤት ትምህርትን ሓንቲ ማእከል ጥዕናን እውን ትውንን ባህርያዊ ፍሉሕ ማይ ወይ ማይ ውዒ ከዓ መለለያ እዩ ሎሚ ግን ብደረጃ ሃገር ካልኣይ ስራዕ 50 ሚሊዮን ሜትሪ ኩብ ማይ ዝሕዝ ደርማስ ዲጋ ክትውንን በቂዓላ እዚ ማለት 50,000 ሄክታር ቦታ ሕርሻ ከልምዕን ናብ 42 ኪሎ ሜትር ተዘርጊሑ ናብ ምጽዋዕ እኹል ማይ ከቕርብን ዝኽእል እዩ ቀረባኒ ንባፀ ናይ ማይ ሽግር ወይ ከዓ ሕቶ ክፈትሕ እቲ መደብ ካልእ ኣብዚ ኣፍ ደጊኡ ዘሎ ንድኾነ ልምዓት ማዩ ዝጎድሎ እምበር እዚ ከባቢ እዚ ዳርጋ ከባርካ ኣይንእስን እዩ 2015 እዩ ከም ፕሮጀክት ጀሚሩ ማለት እዩ ተቐንዲ ዕላምኡ ቀንዲ ንሕርሻዊ ልምዓት ተኮረ ኮይኑ ገለ ክፋሎ ከዓኒ ተኣልዩ ናብ ማይ መስመር ማይ قاعدة نباتات بحيل زتسرح بروجكتي مشاريعتي مالتي بس إيميك بس ناي كارتان حبريتان وزم تاسب انجينيرينج تاسك فورس مزيوم بمشروع تزدل ناي كعوتات تفاسس زلو سقعتات ناي جيو تكنيكال جيو فيزيكال مصنعات كل زي تدليلو مالتي قبري زي مزيو بقبري كن اب بوتا مزطعم متي مور ماي كحزلنا دخل كابتن مجمريا نبر مصنعاتي قال مكيارات تغيرو نبتباراتي مالتي كوبانيا اب مسرح هنصات ديغا كركبت ينير مالتي كركبت مستزازمي immediately نابزي ديغازي كنابز حدش كاو زعب ديغا تساغيرو مالتي ابتي مدلاوات ناي غحتي كم تفلطو ناي كوبانيانا ناي صغنا ማእከል ካብ ቀደሙ ማለት እዩ ሰባርጉማ ማለት እዩ ሰባርጉማ ከመንጠሪ ባይታ እናተጠቀምና ኢና ጀሚርና ታ ፕሮጀክት ማሽነሪ ጽገና ክንረክበሉ ንኽእል ዋላ ነቲ ግዜው ዝመጸሽዕ ሰራሕተኛውን ማዕረፍ ክረክበሉ ዝኽእል ጽላል ክረክበሉ ዝኽእል አጋጣሚ ስለተፈጥረ ካብ ሰባርጉማ እናወፈርና ኢና ጀሚርና 2015 ከባቢ ጉንበት ማለት እዩ ድሕሩ ግን ምስቲ ስራሕ እቲ ብዝሒ ሰብ እናመጸ
ጥራይ ደይኮነ ኸኣት ካብ ሰባር ጉማ እናወፈርካ ዋላ ሓፃር ክትመስል ትኽእል ትኸውን ግን ኣብ መስርሕ ህንፀት እቲ ናይ ሰራሕተኛኻ መንበሪ ክሳዕ ክንድኡ ዝርሕቕ እንድሕር ኮይኑ ሓስያ ኣለዎ ምጥፋእ ግዜ ኣሎ ካሊእ ናይ ኮሚኒኬሽን ምብታኽ ኣሎ ንሱታት ከየጋጥም ተባሂሉ እዚ ሕጂ ትሪኦ ዘለኻ ማዕስከር ተመስሪቱ ማለት እዩ ኣብ ማእከሉ ኣብቲ ፕሮጀክት ኮፍ ኢልና ጎኒ ናይቲ መስርሕ ህንፀት ናይ ዲጋ እዚ ማዕስከር እዚ ቆይሙ ማለት እዩ ኣብ ውሽጢ ዝተወሰነ ኣዋርሕ ምስ ቆመ ኩሉ እቲ ናይ ክፍሊ ህንፃ ኹን እቲ ናይ ኢንጂነሪንግ ዲፓርትመንት ባላት ናይ ኣድሚኒስትሬሽን ዲፓርትመንት ብምሉእ ኣብዚ ዲጋ እዚ ከም ዝቆም ገይሩ ማለት እዩ እቶም ፕሮፌሽናልስ ወይ ከዓ እቶም ናይ ሓፂን ናይ ሜካኒክ ናይ ካሊእ ምስ ሓፂን ተሓሓዝ ስራሕ ዘለዎም ሰባት ጥራይ ካብ ሰባር ጉማ ናብዚ እናወፈሩ ተደይ ኮይኑ ግን እቲ ኣፍራይ ዝበሃል እቲ ቀጥታ ርክብ ዘለዎም ምስ ተስራሕ ኣብዚ ከም ዝነብር ተገይሩ ማለት እዩ ኣብቶም ዝሓለፋ ካብ ወርሒ 5 ካብ ወርሒ 8 ከባቢ ዘለዋ 3 ኣዋርሕ ኣብዚ ሕጂ ምንዳም ንብሎ ኣብ ዲጋ ኣብ ኩዕታ ተጀሚሩ ነይሩ እቲ ናይ ሞያ ናይ ጉልበትካ ኩሉ ተሳተፍቲ ዝነበረ ንምድላው ኩዕታ ግን ብቐጥታ ተጀሚሩ እቲ ቀዳማይ ኩዕታ ኣስታት 3 ወርሒ ዝወሰደ ዝኾነ ለውጢ ናይ ስትራክቸር ወይ ናይ ቅርፂ ምስ መፀ ንዓውን ዚፍና ወይ ንዕኹም ብሓድሽ ደቢና ኣብዚ ሕጂ ዲጋና ተደኪና ሃላ ዘላ ምንዳም ንብላ ናዋግዒና ማለት እዩ ዲጋ ጋሕተላይ ብስሙርን ጥሙርን ብውሁድን ውድብን መሪሕነት መንግስቲ ተበጊሱ ነዚ በዓይነት ኣሰራርሕኡን ዕላምኡን ፍሉይ ዝኾነ ዲጋ ክትሰርሕ ካብ መንግስቲ ውዕል ስራሕ ዝተቐበለት ቀይሕ ባሕሪ ኩባንያ ሓፈሻዊ ህንፀት እያ ቀይሕ ባሕሪ ሓፈሻዊ ልምዓትን ህንፀትን ውህደት ክልተ ኩባንያታት ሮዳብን ገደምን እያ ገደም ኣብ ክፍላሽ 1995 ተመስሪታ ኣውራ ዕላማኣ ህንፀት ጽርግያ ነበረ ነታ ትካል ከስርሓ ዝኽእልን እኹልን ብቑዕን ናውቲ ንምዕጣቕ መንግስቲ ሰፊሕ ምድላዋት ገይሩ ኣብ ውሽጢ ሃገርን ካብ ሃገር ወፃን ዝተፈላለየ መጽናዕቲ ተኻይዱ ኣብ መወዳእታ ሰሊን ካብ ዝበሃል ዓቢ ኩባንያ ናውቲ ህንፃ ተዓዲጉላ ኣብ እዋኑን ነቲ መድረኽ ዝበቅዕ ናውቲ ዓጢቓ መደባት ስርሓ ሄላ ፈሊማ ዓበይቲ ፕሮጀክትታት ሳሊን ዝበሃል ካብኡ ንብረት ገዚእና ማለት እዩ እዚ ካብ መጀመሪኡ ትካል እዚ ነቲ ኩሉ ብፍላይ ንፅርግያ ዝኸውን ዕጥቂ ጽቡቕ ዝኾነ ዕጥቅታት ነይርዎ ብዓብዪ ተልእኾ ስራሕ ቀዳማይ ምዕራፍ ጉዕዞ ኣፈለመት ናይ ፈለማ ስርሓ ህንፀት ጽርግያ ኣህጉራዊ መዕርፎ ነፈርቲ ምጽዋዕ እዩ ኣህጉራዊ መዕርፎ ነፈርቲ ምጽዋዕ ብኩሉ መምዘኔታቱ ክብ ዝበለ ሞያን ጻዕርን ዝሓትት ነበረ መንግስቲ ንምዕዋት ናይቲ መደብ እጅጉ ሰብሲቡ ተጸንቢርዎ ኣብ ስራሕ እውን ዝተፈላለዩ ሃገራውያን ኣማኸርቲ ተሳቲፎም ብዓበይቲ ስራሕ ኢና ጀሚርና ዓበይቲ ስራሕ ኤርፖርት ዘጂ ባፅዕ እንጥቀመሉ ዘለና ኤርፖርት እንበረሚ ኣዊና ጀሚርና ማለት እዩ ኣብዚ ናይ ሓመድ ስራሕ ምስቲ ዝወፀ ዲዛይን እቲ ዲዛይን እውን ልክዕ ከምዚ ኣብ ገለገለ ናይ ታሽሙት ዝገብረና ዝነበረ ምስቲ ናይ ኤርፖርት ኣንፈታት ግን ገለገለ ኣማኸርቲ እውን ነይሮም ብኡ ሒዝና ናይ ሓመድ ስራሕ ዳርጋ ن4 كيلومترن 400 ዝኸውን መሬት ድሉ ኣጠጥሕና ማለት معرፎ ነፈርቲ ምጽዋዕ ኣብ ጎላጉል እንበረሚ ተደኪኑ ስፍሓቱ 4 كيلومترن 480 متر ይበጽሕ
قدم نابتي سفيح قلاي سرح أتيا ليتن معلتن سريحة نتي استفلالي قلت مريت نبرو بوتا الدلاجلا تريرن لموصني حمد مريت الداليا نستوهبا مدب سرح زازيماون نخل أي سرح تقربت كالاي قد سرح نعلم لخاوي كوبانيا مستوهبون قدم نتا كوبانيا بكل مداي كدقفا أبكال سرح تدريبا عبالاتا كابتي سرح ناب سفيحن عبي سرحن كسقاقروم زغل تمكرو قسمو سرح ممهرن منك تمكرونيو زبل امنتنا يتزكال بقبر تمهرلو أفريتي سرحتينياتاتن وياويانن تهاني صموصو كل جزء تسرح نحزومو أب تسرح نمهارون أب تسرح زهنتو سبات صبوق ينير مالتي هنصا تجمر مو تملسو يهنصكا عبالاتكا بوحد زنبرو ندابزحي يخدو مالتي بيت مرمر مقدس أربقعات حد كاب تندرق وحيتات هنصاوي لمعاتيو مقدس أربقعات كاب مجمرتا كساب مفتسمتا يسلاسل ناتو مسرحن أقبابنك أي ختل حدا بروجكت زدكونلو مدربايتا لمهنات زدلو ترى نقرات يمزنن درجو يفلتن نتبقعات بمحلاو كاب جميرو كساب بروجكت زود أسراحي كتاتل بخال أقلالتا بيت مرمر مقدس أربقعاتن سيفيل مهندساو هنصاتن كم حدا أكاليوم سرحو إدن قوانتن كوينوم كساب مفتسمتا يكوعزو بقعتنا حدا هنصاوي سراح زرقا قص مقدس أربقعات وي بيت مرمريو أبيت مرمر بزح سراح يزعمم كاوتن كساب زازامي سراح حدا بروجكت بتزدلان استوطنن يخيد مهرلاون زي مهرلاون يرقاقص السراح كاب عينت حمد ترناي مسارات بقعتنا سيمينتو متن صنبر سيمينتون حصان بقعت امنن ناي كونكريت سراحني قطاصل اب غلغل عيون ابيت مرمرن زكايات سراح قمصو بموساد يسلاسل درجو زحلو سراح كهلو مانتي بغبوء مسرحي حلف نتقلي ماين رهدن زفلي الكتريكاو اوتون بمتقام كا نتحققኛ ወይ ልክዕተ ደላይ ባታ ይقرب ቤተ ምርምር ገደሙን ከመጀመርታ መምስራት ናይ ኩባንያ አትሒዙ በቤተ ምርምርን መቆጻር በቃዓትን ክሰርሕ ጀሚሩ ትትካል ክጅምር ከሎ ሒዙት ናይ መቆጻር በቃዓት ዝበሃል ኔሩ ማለቲ ድሕሪኡ ምስቲ ምምጻእ ናይ ትካል ፒችኒ ኣብዚ ምትካል ከዓ ምስኡ ዝተዓታተወ እቲ ዘመናዊ ዝበሃል መሳርሒታት ናይቲ መቆጻጸር በቃዓት ዝበሃል ምስኡ እንዳዓበየ ኸይዱ ሕጂ ካብ 2004 ጀሚሩ ከዓ ኣብዚ ትካል ኣነ ከም ሓላፊ መቆጻር በቃዓት ኮይነ ተመዲበ ሳብ ሕጂ ቀጽላለሁ ማለቲ ሕጂ ቀንዲ ዕላማ ናይቲ መቆጻር በቃዓት ኣብዚ ከዓ እንታይ ዝኾነ ዝስራሕ ስራሕ ማለቲ ዝኾነ ዝስራሕ ስራሕ እቲ ኳሊቲ ኮንትሮል ተማእዚኑ ክኸይ ከም ዘሎ ይግበር ማለቲ ሕጂ እሱታዩ ዝኾነ ናይ ሕጂ ሓደ መሰረቱ ኣብቲ ናይ ዝነጥፈሉ ስራሓት ኣብ ሶይል ኣብ ኮንክሪት ኣስፋልት ينطق مالتي حجينا أمنت أب سويل كتب النحركون كا حمد مالتي أب حمد كتب النحركون كا زخونة ترجع سرح كله كابت ساب جريد جميل كا ساب بيس كورس ساب أسفلت زخيد درجات تعلو نوعو أبنو سكف ليرس تيسن دا جبر كات خيد مالتي ومسرتنا ثم أبو السرحو زلو زكايدو السرحات دا تقاط أتصر كا انتاي كخونا له كاب مجمرة جميل كا ساب تمودعتا أو تقاط أتصر مالتي أبناء كونكريت سرح كا منابات حجيت أبتي ماشينات على زول حجي استفعل على عينة ماشينات على حجي زخونة سرحنا كونكريت سرح جمر كلا ديزاين هو مالتي نحنا الديزاين تحت زلا بقى مسرت انت عينة ميكس ديزاين يا أخت تقوم زلا بقى قد خا تا كواليتنا تا بتوكل تسرح على ده أتسرحن درجة جزنا نخي حجي السنتايو كابتي تبعي زول ديزاين سامبل وسيتها على هذه ماشينات الله كومبريسيف سترينجز ماشين تبعها لا أو خابن سامبل وسيتها لك عبتا ماشين مس تيست مس جبركها تاز تدلت سبيسيفيكيشن تمسأل كذا أي تمسأل كذا نحر مسألة الكا بوقت كتسل كم زلات ممرحة هو مالتي نحر زي مسألة زخونة متعريات ناي ديزاين تجبر ومسرت كأنا تسرح داوها كان دا مرحلة خيط لك عمون أسفلت مالتي ناي أسفلت ناي كاتران مسرحون كمو
ድሕርቲ ሳብ ግሬድ ሳብ ቤዝ ኮርስ ዝበሃል ኣሎ ሌየርስ እሱ ምስ ተወድአ ፕራይም ኮት ጌርካ ኣስፋልት ከመይ ጌርካ ተነፅፍ ኣብኡ ንናቱ መስራሕ ኣለዎ ማለት እዩ ዲቴይል ክኣቱ እንድሕር ኮንካሲ ካብቲ ምድግዳግ ጀሚርካ ናይተን ማሽናት ፔቨራት ኣብኡ ዘላ ብምልአን እንዳተኸታተልካ ትቆፃፀሮ ማለት እዩ እዚ እቲ ቀንዲ ዕላማ ናይቲ ናይ ኳሊቲ ኮንትሮል ኣብ ዝትካል ኣብ መወዳእታ 1996 ዝበዝሓ ኩባንያታት ህንፀት ህዝባዊ ግንባር ነቲ ኣብ ዘበነ ጣልያን ዝተሃንፀ ጽርግያታት ንምስፋሕን ምምዕባልን እየን ተዋፊረን ኩለን ከም ሓደ ተመላላእትን ተደጋገፍትን ኮይነን ነቲ ስራሕ ተተሓሒዘንኦ ካብ ኣስመራ ክሳብ ተሰነይ መደብ ስራሕ ንምትግባር ንቐላ ኩባንያ ህንፃ ገደሞን ካብ ምብራቕ ናብ ምዕራብ ኤርትራ ኣቕንዐት ንህንፀት ጽርግያ ኣቑርደት ባረንቱ ክትዓምም ናይ ስራሕ እጃም ተዋህባ ካብ ሚኒስትሪ ህንፃ ውዕል ስራሕ ተቐበለት ምስ ኣሓት ኩባንያ ተሓባቢራ ስራሕ ቀጸለት ነቲ ዝነበረ ማካዳም ዝኾነ መንገዲ ናይ ጣልያን ንዑ ኣፕግሬድ ጌርካ ናብ ቅጥራን ከም ዳኣቱ ገይሮም ማለት ካብ ባሮንቱ ተሰነይ ግን እሶም ዝነውሕ ሒዞም ስለ ዝነበሩ ካብ ባሮንቱ ተሰነይ ግን ቀንዲ ኮንትራክተር ኩባንያ ህንፃ ገደም ነይሩ ምሳናውን ቢንቶ ክሰርሑ ተባሂሉ ኩባንያ ሰገን ነይረ እዚ ካብ ባሮንቱ ተሰነይ እቲ ናይ መካዳም ዝነበረ በዚ ናይ ኤርዝ ናይ ሓመድ ስራሕ እንዳድግደግታ ዳርጋ ኣብ ውሑስ ወይ ከዓ ንቅጥራ እንደሰጋግር እንዳድግደግና ካብ ባሮንቱ ተሰነይ ኣቲና ኣብ ንሕና ናይቲ ሓመድ ክንሰርሕ ኮልና ኩባንያ ህንፃ ሰገን ከዓኒ ቢንቶታት ክሰርሕ ነይሩ እቲ ስራሓት ኩባንያ ህንፀት ገደም ጎኒ ጎኒ ናይ ጽርግያ ንጥፈታታ ናብ ናይ ቢንቶን ድልድልን ስራሕ ያሰጊራ ካብ ህንፀት ጽርግያ ናብ ህንፀት ዓበይቲ ቢንቶታት ከሰጋግር ዝኽእል ክእለት ደለበት ዓበይቲ ቢንቶታት ከስራሕ ዝኽእል ናውቲ ፕሪካስት ኣብ ምጽዋዕ ደኮነት ካብኡ ብምብጋስ ከዓ ዓበይቲ ቢንቶታትን ድልድላትን ኣብ ምህናፅ ሰገረት ብደረጃ ሃገር ዓበይቲ ድልድላት ሰርሐት እቶም ስራሕ ኣብ ሓፈሻዊ ጉዕዞን ማሕበር ቁጠባ ህይወትን ዜጋታት ዓቢ መስተርሖ ተፈጠሩ መዚ ናይ ኣባጻይ ዝተኸልናዮ ናይ ፕሪካስት ሲስተም ናይ ቢንቶ ዝስርሕውን መሳርሒ ተገጢሙ ማለት ሕጂ ቢንቶ እንሰርሕ ንኽእል ዲና ተባሂሉ ብላዕለዋይ ኣካል እወ ሕጂ እሞ ነዚአን ክንሰርሐን ክንክእል ኣለና ኢልና ነተን ክስርሓ ዝኽእላ 5 ዓበይቲ 3 ንኣሽቱ ካልእ እውን ንኣሽቱ ነይሩ ነዚአን ርኢናየን ጀሚርናየን ዳርጋ تعودنا مالتي أوشت ناي عمتن فرقان خوانسي كلن تندسك فانا زنبرا بو حج نحاجاي طرح زغلغل نبرت من قدي نقول كرمتي كم دبركت تجورو مالتي ابزي ناي بينتو ابزي زي فابريكا طرح زي كونه تقند عاتقنايو سنبرنا جن زي بيجي دريل زبال وسيو خانتي عبيت رباطات كوفلنا
مسرته يكون كالي يكون كنقبرلو زعوتنا قدمي مهنات عبيتي بنتوتاتن دندلاتن أما قعزيا بحفشا أما حبراو أقلقلو الزيغاتات كأب فلاي كبيت قدل نبري بدوهتات ونكاب عامتنا بعامت زايدي منقستي حدث قمتي كوست تقددي نابهنسات دندلاتن مئتاو سفح مصنعتي أكايدي بسنكي أخولن بقوعن بنتوتات زي مصنح زقاتم زنبرت أقاماتن قدامنتاتن تسرعي عبيتي دندلات نمسرح تبقسو توسدي دندل أب قطباوي لمعاتن عينة يوت زيغاتاتن زهلو قده بقليل زقمتا يكونن أبتا بمصوب إرترا تفل الزوبا قاش باركا عبي بدو مكو عزيان نبري مقرات علتاوي هيوت سقات وي زي وحس دحنة زيغاتات يقاتن نبري ساعتات زوسد قعزو نمعالتاتن سموناتن يسغاقر نا هيوت وحسناتنا بحدقا يودق نبري نزل مفتحنا بقطباوي هيوت زيغاتات معبالن مفتارن عبيتي بنتوتاتن دلاتن ناي مهنات مدب سراح ناي قدامنت توهبو كوبانيا قدمون أبزع مامزي عبي سرا تتصاوتت ناي قاش ربع كل جزية دحري ناي 5 مترو 3 مترو ماي تماي كمان زي تفلم صدق حوزا دارجا امز بحقي مالتي نازون بدينايو لعلوي قاش درجة كرمتس تخاليلكا كابي بارونتو كله نلعلو اقاش كتكيد كاب بارونتو ويا عردت تتقويقا تسني عتيقا بدحريد بقولش غيركا خات تقوي نيركا زيناي كالاي الوبن ولغين هذا عبي استراتيجي كوقاطاطر زخيل بينتو سرحنا بينتو زخاني دارجا كابتن كالوت كلن سرحناين بقفحي زتفلي بدلداليو بقومتو زتفلالي نبينتو نسرح زتا امامنا بوتاي نيرو ويك اسرحي نيرو بوليسي لمعات إرترا نربحات زيقاتات استقمتها هجراو بوليسيو بمتكل كا يسرحلو منقستي كب أورع علامة درجان كنتاتن من نباورو زيقاتات نممحياشن قطباوي لمعات نمفتارن كسرح تسانيحنا اللو قناون حيال تعريان مكياد يركب أبز حلفة عمتات من إسيات أب قطباو هنسات هاجروم بعد معنات كساتفون أبركتهم كعززن سفيحنا يممعبال عغمي سب سرح ككاد تسانيحو مويا كألتن فلتأتن بعينتن بزحن مسسان عبيد عري تخايدو أبز حلفة عمتات كا أنتار زي عرف معبلاوي تصابقوتات ناقت أمي أب مسرات قطباوي عبيت أبركتو زرلوم زيقاتات كهن تصنيحو سفيحي تي سراح زتفلالي نطفتاتي زكايد كاب زناء بينتو سراحات سقعت زعبي نابنت كن بلندي حر كوينو زخلو منقدي قاش باركا تسريح دولو بينتوتات كاب زتكالزي اندافري كيدو ناشو بينتوتاتون كم زريقا يدلها اب قنام مسرح زولو ولاون اب قصالي تسريح زخده ونالو زون ابزي زكايد قال زتفلالي قرصون زتفلالي قرصي بتناي حاصين سرحات زتفلالي فورمان داوصخا ابز سرح زي زتفلالي قرصناي كونكريت يكايد مالك زناي بانل ناي ديغان ولو ناي عبيتي بيلدينات غزاوتي نبلو بانل زبحلالو تغاطاطام غزاوتي ابديغا خا بانل بقميتم بدحريتن لا تغط منافتي ديغا كم واحد كوين نتي ديغا انت شنو زغبر مالتي سلازي زي ابزي دفري زي زولو عقم سب كاي فري مالتي اذا عقم سب زولو كساع
48 ሰባት ኣለዉ ኣብዛ ፕሪካስ ንበላ ብጀካ ዞም ፈርያለ ገላ ኣውፂና ማለት እዩ እቶም ናይ ፕሪካስ ኣባላት ግን 42 43 ሰባት ኣለዉ ማለት እዩ በዚኦም ካዝ ንጥፈታት እዚ ይካየድ ዝተፈላለዩ ንጥፈታት ከም ዝትሪኦ ደለኻ ዓበይቲ ናይ መፀግዒ መራኸብ ንበሎ መፀግዒ ጃላቡ ንበሎ ብሎክ ማሪን ዝበሃል ኣሎ እሱ ይትበል ዋላዚ ክንብሎ ፀናሕና ናይ ፓናል ስራሓት ኣይትበል ናይ ቢንቶታት ስራሓት ዝተፈላለዩ ፒላር ዝበሃል ኣሎ ገርደር ዝበሃል ኣሎ ፕሬዳል ዝበሃል ኣሎ ዲያፍራም ዝበሃል ኣሎ ኣብዚ ኩሉ ይፈርም قدم كوبانيا هنصا اب تحت قصي هنصت بحفشا مربب صرغيان ام مفرن هنصا ناوتن بفلاي ادهبا سفحتي امامات سريحه كابت بزح وحد سراح قحت لاي وادي لبكا مصواع عسب مصواع امبرمي وقيرو قارورا فابريكا سيمنتو قدمن كالن كتقاسي كال بحفشا من كونكريت هنصا دلدل تخومبيان فابريكا سفنغن مسفحن داغم مهناتن اجتي مصواعن سريحه نابتي بدرجة هاجر زعبية ديقا كركبتك أغنيعة